پاٽ شريف مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر زوار بچل ڪلهوڙو موجب سگا شاخ پاٽ شريف جي حلف برداري تقريب ٿي گذري. هن پروقار تقريب جي صدارت سگا شاخ پاٽ شريف جي صدر گلزار ڪلهوڙو ڪئي جڏهن ته خاص مهمان سگا شاخ پاٽ شريف جو اليڪشن ڪاميٽي جو چيئرمين حبيب الله ميمڻ ۽ اعزازي مهمان ڊاڪٽر زبير علي چنا، خالد حسين منگي ۽ زعيد حسين جوڻيجو هئا. تقريب جي شروعات تلاوت ڪلام پاڪ سان ڪئي وئي، جنهن جي سعادت اسد علي ٻٽڙ حاصل ڪئي. ان کان پوء سگا شاخ پاٽ شريف جي سرپرست محمد اعظم ميمڻ، سگا شاخ پاٽ شريف جي اليڪشن ڪاميٽي جي چيئرمين حبيب الله ميمڻ، نون چونڊجي آيل عهديدارن صدر گلزار ڪلهوڙو، نائب صدر Shahab Uddin Langah, general secretary Hakim Ali Bhattar, joint secretary Shahid Hussain Memon, ماليا سيڪريٽري خادم حسين چنا، اطلاعات سيڪريٽري اظهار علي ڪلهوڙو ۽ ڪاروباري ڪاميٽي جي ميمبر محمد اعظم ميمڻ، نياز احمد برهماڻي، محمد زمان سومرو، خيرالدين سولنگي، ممتاز علي ملاح، صدام حسين چنا، ذوالفقار علي ملاح، نديم علي ميمڻ ۽ اياز علي ملاح کي حلف کڻايو ويو. حلف کڻڻ کان پوء سڀني عهديدارن خلق خدا جي خدمت جاري رکڻ جو عزم پڻ ڪيو. هن پروقار تقريب جي ڪارروائي جنرل سيڪريٽري حاڪم ٻٽڙ هلائي.